قرآن الله آهن. مان ڇا ڪندم؟ مان آفيس ۾ ٻچا نه تڙيا آهن. آفيس مان ڇا ڪيان؟ مان کي بلڊ پريشر به نيتو، شوگر به، آفيس مان مري ويم. مان ڪوئي زال ٻچڙن کي چوان ٿو توکي ڪک پٽ نه ڪرايم. تون پهچ وڃان. مان ڇا جي ڪري چوان ٿو منهنجا ٻچڙا آهن، شوگر آهي، منهنجو وڌائي ٿو آفيس. آفيس صاحب آ منهنجو گوچڙا هڻندو، هر شيء ڪندو. مان اف نه ڪندم، مان هنن کي چوان ٿو. مان پنهنجا ٻچا وٺي ايندس. مان ذليل ڪندم پنهنجا ٻچا، پنهنجي ننگن کي مان هيئن وٺي ايندم. اڙي ڪير چڱو ڀلو وٺي اچي پنهنجي ٻچن کي مان هن کي ڌيء لکي ڏيان. ڇو وٺي ڇو ايندا؟ معنيٰ مجبوري لاء ٿا اچو. مان سان ڏک آ، داستان نه ٿا ڪير سمجهي. مان پاڻ ٻئي چو ستي ويندم. نه سمجهان مان لاڙڪاڻي ويندم، لاڙڪاڻي نه مان ڪورٽ ۾ ويندم. مان اپيل ڪندم. مان حفيظ صاحب وري به توکي ٿو چوان تون آن ايم پي به تون آن ايم پي ايل به تون آن هر شي تون آن حفيظ تون جيئن ڪرين ماڻهن کي اٿارين به تون ٿو ويهارين به تون ٿو ماڻهن کي چئين مان الله آوان خدا آوان پر نه ڪر اها نه ڪر رب جي ڏاڍي ڏاڍي اٿئي ڏاڍي اٿئي ڏاڍي اٿئي مان مسڪين آن مان قرآن کي به سمجهان ٿو مان قرآن تي ٻچا گهمندا ماريندا ته مان ماريندم قرآن تي مان حفيظ تون نه ڪري سگهندين ڪجهه به پنهنجي ڪارين ۾ آن انهن ۾ آن. رحم ڪر مسڪينن تي رحم ڪر اسان نٿا پڄي سگهون.